دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ تساں دوستو ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل ادبی سوچ۔ دوستو، عرض ہے جو میرے حضور دی آمد دا نیک صالح مہینہ ربیع الاول شریف ہے۔ میں کوشش کریساں جو تہاکوں نعتیہ شاعری سݨا سڳاں۔ ہک بند انتہائی توجہ چاہساں جو اساں کون ہیسے، اساں کون ہیسے، ہاں کتھ جوڳے، تیݙی ذات دی ݙتی ہوئی شان اے۔ اساں کون ہیسے، ہاں کتھ جوڳے، تیݙی ذات دی ݙتی ہوئی شان اے۔ بݨائی امتی پاک محمد دا، اے وی تیݙا لکھ احسان اے۔ بݨائی امتی پاک محمد دا، اے وی تیݙا لکھ احسان اے۔ تے ساکوں ݙیکھ تے حوض کوثر تے، ساکوں ݙیکھ تے حوض کوثر تے، ہوسن امتاں کل حیران اے۔ ساکوں اݨ کھٹ تیں ڳل لاوݨا ہے، ساݙا پختہ دین ایمان اے۔ ساکوں اݨ کھٹ تیں ڳل لاوݨا ہے، ساݙا پختہ دین ایمان اے۔ دوستو، ویڈیو چنڳی لڳے تاں چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ کمال محبت۔